چرموگا چمان کنے کنے اشارہ۔ وقت برباد نہ بل باہوں کو دیجیے۔ آج کی رب سر سب، آج کی را۔ کہیں گلاٹی ورتا نا، پکوڑا بگنا بھجیا بگنا۔ من بند بند من اود مکڑ من پکوڑا اود مکڑ۔ پکوڑا بند بے آتا تو ور۔ پرواہ نہ بیتا، گلاٹی کہیں وارتا۔ شو تو ما چار گلاٹی وارتا، ما چو بیتے اس بیتے چا۔ تو بلوچستان ءَ بھی بازیں یعنی کہ مئے ازمکار ءَ وتی یسن ازمی جوہر پیش کنگا یا، فلم بنائینگا یا، ریل بنائینگا یا، تژن و بچکندی۔ منی دیوان ءَ وقار بلوچ ساڑی ایں۔ وقار جان، باز باز تئی منتوار شما وہد کشت۔ وقار بلوچ ءَ ما سر ابا کاٹاں تئی۔ ما تئی منتوار کہ کسانیں خوبصورتیں، کسان عمریں خوبصورتیں نوجوان ملاقات تو اتکے، ما تئی منتوار سر۔ سر، منا پیسرا تئی سر حسن تعریف کنگی ہے، لیکن تو سر منا وار نہ دا۔ وقار بلوچ جو چہرہ ہے، دیم ہے، جو یہ دروشم ہے، حسن بگو، حسن۔ حسن، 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 حسن انچو سیریس ہے، تئی خیالا بارے کجام دنیا ہے، غم اشیا پالاتا۔ السلام علیکم، مڑاہ چاروکاں، ما رحمان آزگ چاگرد مراگش گپ و ترانا گوں شمئے ہزمتا ساڑی ایں۔ انچو کہ دنیا ءِ تہا ما ازم ءِ اگر گپا بجنیں، ازم ءِ بازیں نمونہ، بازیں تہر بنتیں۔ لہتیں سنجیدہ ازم باں، لہتیں کہ استیں نا تژن و بچکندی باں، لہتیں کہ استیں انچیں ازم باں کہ آئی ءَ سسپنس گوشاں۔ بلے مئے کرا ازم ءِ اگر ناما گریں گڑا تژن و بچکند کمکیں گیش کیتیں۔ مئے کرا انچیں مروچی یک مہمانے ساڑی ایں کہ آئی ءَ وتی ازمی جوہراں گوں، وتی ڈائیلاگ بازی ءَ گوں مردمانی دلانی تہا جاگہ کتا۔ دبئی کسے نبی، اگر شما یاد ایں، شما زانت کہ دبئی کسے نبی یک شاہکارے، بلوچی زبان ءِ ہما تامر بوتگ کہ مروچی ہم بازیں مردمے اے تامر ءَ شری ءَ چاری اور اے تامر ءَ چہ یک انچیں شخصیت، یک مزنیں نامے کٹت۔ گو کہ آئی تامر ءَ چہ ساری ہم ازمکاری بیتا، بلے اے تامر ءَ آئی ءِ ازمی بالاد گیش پراہ و شاگان کت۔ مئے وش قسمتی ایں کہ مروچی منی دیوان ءَ وقار بلوچ ساڑی ایں، ما آئی ءِ باز باز منتواراں کہ آئی ءَ وتی وہد کشت و منارا ٹائم دات۔ السلام علیکم وقار۔ وعلیکم السلام سر۔ وقار جان، باز باز تئی منتوار شما وہد کشت۔ وقار بلوچ ءَ ما سر ابا کاٹاں تئی۔ ما تئی منتوار کہ تو اودا چہ اتکگ ئے، مئے کرا ملاقات کنگا۔ کسانیں خوبصورتیں، کسان عمریں خوبصورتیں نوجوان ملاقات تو اتکے، ما تئی منتوار سر۔ سر، منا پیسرا تئی سر حسن تعریف کنگی ہے، لیکن تو سر منا وار نہ دا۔ جی سر۔ ٹھیک ہے؟ وقار بلوچ، وقار بلوچ جو چہرہ ہے، دیم ہے، جو یہ دروشم ہے، حسن بگو، حسن۔ حسن، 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 حسن انچو سیریس ہے، تئی خیالا بارے کجام دنیا ہے، غم اشیا پالاتا۔ لیکن وہدے لنٹاں کہ سرینی مردم ءِ جیسے طاقت درکائیں، چی ہے سر؟ اے خدائی داد ہے سر۔ ما مردم ءِ چہرہ چارے کہ چے لوٹی۔ چے لوٹی، ہما چیزیں گپ کنے، ہما چیزیں ہبراں کنے، ہما چیزیں کلپاں بنے، ہما چیزیں فلماں بنے۔ ما اکثر پبلک چے لوٹی، ہما چیزاں بہ بنانی۔ اے نہیں کہ ما پبلک ءَ چہ نہ لوٹی، مطلب ما وتی مرضی است مسلط مکنی۔ وقار بلوچ، تو انچیں دورے ءِ تہا وتی قسم ءِ ازمی جوہر پیش داشتاں۔ آ وہدا چوشیں جدید سسٹم یا جدید ما گوشت کنیں کہ ٹیکنالوجی ءِ دور چو دیما نہ، بلے شما نامناسب آلاتانی گوں بزاں کہ آ ٹائم شمئے دسترس بھی چو نہ بیتا۔ چکیں بلائیں شاہکارے شما حسنا ٹہینت، شمئے ذہن آخر چی استا کہ یار ما چے بکنیں کہ یک بلائیں فلم کہ حسنا فیوچر ءَ بھی مارا حسنا نام بزاں۔ تو میں پیسرا منا چہ پیسر تر بھی بنانوک بیتگاں، بازیں سنگت بیتگاں جو فلم بنائینتگ نا۔ منی سوچ ہمیش کہ دبئی ءِ توکا جب مردم دزی ءِ لانچا روگا اتاں، گڑا ہما موضوع سرا ما یک چیزے بنا، چیا کہ چیزے مردم لانچا چہ بچتگ ات، کپتگ اتاں، گڑا ما ہمانی انٹرویو گپتا بیتا۔ آ ٹائم منی انٹرویو مزاق سمجھتا، ما کاغذ سرا لکھتا بیتا، دب شما لانچ توکا چی نمونہ بیتا، شما چون گرگ بیتگ ئے، جو چارو چی نمونہ حالات کتا، تو برو داتی پادا برو ہمیں نمونہ منا گپتا۔ لیکن کم کم لکھان کتا، آ اسکرپٹ مکمل کو، نی پتر ما ہر یک بیان کو کہ بھئی شے بنائے، شے بنائے، کس سے مطلب ہمت نہ کو، پتر نوکے لائن والا وحید نام بچ گیا، بڑا یہ کم ہمت کو فلم پتہ کیا، شروع کتا۔ اچھا، تئی گما یک دگہ نامے گرگ بی، آ نام دانش بلوچ ءِ گے۔ خیر، ما دانش بلوچ ءَ بھی انشاءاللہ وتی مراگش ءَ دعوت دئیں، آ بھی مئے گوں گپ و تران کاں۔ اے جوڑی ءَ شمئے کسن ءَ ڈائیلاگ بازی یا تو لکھتگاں یا دانش ءَ ترا لکھتا داتگاں یا اے فلبدی شما گپ جتا کہ مہلوک ءَ کندتا؟ فلمانی اسکرپٹ تو مطلب ما ہمیچو بیتا، ما وتی جو کار کتا، چیزیں ما وت لکھتگ نا۔ زیادہ تر من لکھتگ۔ دبئی کسی نبی، چوما کا سر نے، آسا سر وغیرہ وغیرہ، کئے گنوک، کئے گنوک وغیرہ اچھی بیتا تو ما لکھتگ نا۔ تو اے تئی آڈیو کیسٹانی بیتگ، سمجھ ما دوئیں نشتگی، گڑا یک دگرے سن کتا، سیٹنگ کتا، گڑا۔ اچھا، وقار تو مارا اے بگوش، تئی جند ءَ ازمکار، مطلب گشندہی بھی کتا تو گانا ہم جتا، تو تئی واسطہ دو کسنا پیڑ ازمکاری ہے یا کسنا گانا جنگ، دوئینا اور برگ چکا آسانی یا چکا مشکل بیتا؟ اے آؤ، اے سر میں چیا کہ آ فلمی لین اے انچی بیتا نا، بیتا من ترا مثالے داں۔ شفا فنکشن کتن، روچ ہمارا شوٹنگ کن، وپسگ نام نہیں۔ اور کدی اب آڈیو کیسٹ تو کر ما مطلب ماہ سر بوتگاں، 6 ماہ سر بوتگاں، آ کم الگ چیز بیتا۔ باقی ایشانی بارگا ما تکلیف کاٹتا بس۔ جو ویڈیو فلمانی شوٹنگ ان تکلیف پاس کرتا۔ مطلب اچانی تو کا ما چے نہ بیتا۔ اے نہیں۔ اچھا، دبئی کسے نبی چے رند ما یک بلائیں گیپے ما نوٹس کو، باز بلائیں گیپے۔ ما یہ گوشت کناں کہ ما دا وقار نہ دیت پدا، اور وقار پدا باز وقتا چی رند پدا ظاہر بیت۔ چی وجہ چی بیت کہ وقار چی اسکرین چی ڈن بیت؟ یہ چی وجہ چی انت؟ چیزیں مطلب میں سنگتاں جو ہے نا پروگرام بنائے تک نا اور انگا بنانے کا پیدا کم بھی۔ گڑا ما ترا پشت میں جا چہ کہ پبلک کو وقار، یہ ترا چی ما شر ہیں، ترا شر ہیں، فلانی ترا شر، شر ہیں۔ ہم چلو شر ہیں، قبول بکنا، شر ہیں۔ ہمیں چو فن دے، ہمیں چو کہتے مقابلہ روزانے علی۔ گڑا ما داس، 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 مگو پبلک بلے چارے کسی ایک آگا پدا، پدا۔ انی ہم سے پتا ٹک ٹاک تو کا، ویڈیو فلم تو کا پدا رہتا کہ مطلب پبلک لوٹے ہیں نا۔ تو ما کجا وقار بھی اس میں چیزیں بکنے یہ نہیں۔ اچھا، وقار، شما یک فلمے اگر شوٹنگ ءَ چہ پیسر یا شمارا اسکرپٹ کہ رسی، انی شما منی ہیال ءَ یک دگہ دبئی کسے نبی پارٹ 2 ہم تیار ہیں، پیداک ہیں، تو شی ءَ چکا وقت شما ذہنا بیتا کہ شی پارٹ 2 بنائینگی ہیں اور شی تیاری واسطہ شما چے، مطلب من چے زحمت چست کتا؟ سر پارٹ 2 نہیں، ہمائی جند ہے۔ ہمائی جند ہے؟ ہمائی جند ہے، ہما گلاٹی، ہما اشتر، ہما سرمو، چرمو۔ دل منی اشترا برتا، لے دل منی اشترا برتا، پلو یاسمین بوئے۔ نوکے اشتر ترا را مبارک دیاں ترا اللہ۔ سرمو چرموگا چمان کنے کنے اشارہ۔ اے پدا رندا چیزاں گا نی موجودہ گانا پر اشتر تم سرمو گانا بھی گوشے۔ موجودہ گانا الگ ہے نا۔ وقت برباد نہ بل با۔ اشتر تم سرمو کنے آہوں کو دیجیے۔ آجی کی افسر صاحب، آجی کی را۔ یہ سمجھو ہما ہے، پہلے مما ہے، اسکرپٹ ہما ہے۔ ہاں۔ آئیے تو کا مات نہ بیتا۔ صحیح ہے۔ آئیے تو مات نہ بیتا، مطلب سورا بیتے۔ ہاں۔ نہیں تو کا مات مانے، آپ ہی دری قوم ہے۔ اسے تو کا تئی پتے کریکٹر کیا ادا کرنا؟ ہما صدیق ہے۔ ہما صدیق ہے۔ باریں چنچو بجے؟ اے ابا انگا واب ایں؟ گڑا کارا کئے رو؟ ابے، پورا 8 بجے۔ ابا، او ابا۔ او اللہ۔ ابا، ابا۔ پادا کارا برو ابا جان، ابا جان، ابا جان، تو کار نہ کنے گڑا ما چے ورے؟ اگر تو کارے کنے ما چیزے ورے۔ ابا، او ابا، پادا ابا کارے ٹیم۔ او اللہ۔ پادا ابا پادا۔ من ترا گو منا 8 بجا پاد کن۔ 8 بجے نا ابا، 8 بجے، ما و گنوکے نہ کہ ترا انچو پاد کناں۔ 8 بجے؟ ہاں نا، گڑیالا کوکار سلواتے پرے۔ منا پاد کن۔ دیکھیے، انگا مطلب ایشی تو کوئی چینج نہیں۔ او، ان، ایشی تو کا، آئی تو کا رشتے پر بھی، تک تو رشتے پر بھی۔ اچھا، آئی تو کا یک کریکٹر ہی بیتا کہ مردمانا دبئی برتگے۔ وشیں نام بیتا، غنی بیتا، کئی بیتا۔ اسحاق؟ اسحاق۔ مطلب مردمانا گوشت کہ یا ادا دبئی ءَ ارباب ءَ، ما پجارو کی درکے دبئی اتکا، گڑا ہمائی کرا اتکا، یہ کارمار پرماتا۔ آؤ، آؤ، آؤ۔ تو گڑا ایشی تہا انچی کریکٹر است؟ است، آؤ۔ ٹوٹل استاں، مطلب ہما جو فروٹ اس طرف آئی سرمو تو کا مرچ ماکا، دوبارہ یہ نیم بدل لاتے، اللہ تے، اللہ جنت نصیب کا جاگہ وش بکائیں، دنیا شتو ما پردہ کتے۔ بلے، اگر چیزے ہستیں، ہرچی زندگ حیاتاں مئے پیمیں انگت تک سمجھو گڑا یہ ویران۔ تو ہچ چینجنگ فرق نیست۔ گڑا کدی کہتے ہیں عوام واسطے؟ بس ما کوشش کنگے کہ ہمیں سمندر والا ما لانچے سین پش کپتا۔ کم اور بھی اتنا اثر الگ ہیں، گڑا مارا گوشتا کہ صبر بکنے تاکہ بلے اور سسٹم میں بھی موسم سک برا بیٹھ۔ اچھا، وقار صاحب، شما مارا اے گوشتے کہ شما نی وتی زبان گو کہ ما نی ٹک ٹاک وغیرہ جس طرح چشیں چیز کنگا ہیں۔ تو مزن اے دبئی کسے نبی علاوہ شما خالی ہمیں مطلب شما کلپس ہمیشہ بنائیں گے یا نا، اشی علاوہ بھی دیگہ پروجیکٹ آنی سرا کار کنگا؟ بنے انشاءاللہ۔ اے چیا اے حبیب سر نے، حبیب جان۔ تو حبیب سر سمجھو جان ویڈیو والا۔ گڑا چیا سمجھو یک ریسک چست کو تاکہ دبئی کسے نبی سمجھو چیا بنائیں تھا نا، ہمیشہ بنائیں تھا نا۔ میں تھوڑا سا کار پتہ ہی تھا۔ ہو سکتا ہے دیما پگار ملے وقار بہ بنائیں، یا چومکا شر نہ بہ بنائیں، آسے شر بہ۔ اگر یہ مطلب چلے، گڑا دیما انشاءاللہ راہ ہموار بی۔ اچھا، وقار، تو مارا مئے چاروکانا لہتیں وتی ہما جو تئی دبئی کسے نبی فلم ءِ لہتیں ہما کوالٹی ڈائیلاگ بیتگاں، تو کمو یک دو ڈائیلاگ مارا انچیں وہ کہ مئے چاروک کمو گل بباں، کمو ما پانے وقار بکن۔ ادرو ڈائیلاگ نے انشاءاللہ اے نوکی فلم توکا چارن نہ، پدا بھی یک وشیں ڈائیلاگ ہما کہ دبئی ءَ ترا نہ برگا با، ہاں۔ کہ بھئی دبئی نہ برا، ما برے چے کنا گلاٹی ورا۔ سین ہے نا؟ ہاں۔ آئیے توکا دبئی کسے نہ بیت، مطلب ما بارگ بیتگیں، ہاں۔ کمزور بیتگیں آ ٹائم۔ بچک بیتگیں نا۔ ہاں۔ آئی تو مطلب ما کہیں گلاٹی ورتا نا۔ پکوڑا باکنا بھجی باکنا۔ من بند بند من اود مکڑ من پکوڑا اود مکڑ۔ پکوڑا باک۔ آتاں تو پرواہ نہ بیتا، گلاٹی کئی وارتا۔ شو تو ما چار گلاٹی وارتا، ما چو بیتا، اس بیتا تھا۔ یہ کہ عمر تک۔ اچھا، وقار، شما انیگیں جو دور ہے، نی یک مقابلہ سسٹم چلگا ہے بلوچی فلمانی تھا۔ مقابلہ ما پمشکا گوشگایاں کہ جو بلوچستان ءَ بھی بازیں یعنی کہ مئے ازمکار ءَ کہ بلوچستان ءِ تہا وتی جسن ازمی جوہراں پیش کنگا، فلم بنائینگا، ریل بنائینگا، تژن و بچکندی۔ ما یک ریلے چارگا ات، آئی تہا یک ازمکارے ءِ نام ما شمشتگاں۔ آئی ءَ را یک مردمے ءَ جست کو کہ تو اے تژن و بچکند کندے، کندینگا مردمانا، آخر تو انسپریشن کیا چیز زرتا؟ تو آئی ءَ باقاعدہ ڈائریکٹ نام گے کہ ما وقار بلوچ ءَ چہ زرتا اور وقار بلوچ ءَ را ما چارتا، چارگا چہ رند ما کستنا مرچی اے منارا چو ہما چے اتکا۔ تو تئی انسپریشن ایک بلائیں چیز داری، تو ایشی بابت چے؟ مجھے یک کہ ما تو منا چو خوشی محسوس بی کہ مطلب یک کہ بوشی کہ مطلب وقارا ما چارے مارا موت زرتا میں تسلیم کنا، مطلب لہتیں مردم تسلیم کھاں کہ فنکار نا کہ بھئی وقار دیستا ما اتکگیں۔ تو منا باز خوشی بی نا، لیکن اگر لہتیں تسلیم بھی نہ کھانا تو یہ فلم بچا منی ڈائیلاگ، منی کریکٹر، منی ہبر لازم مانا۔ تو منا باز خوشی بی کہ مطلب یہ انگا کوشش بہ کناں کہ شریں چیز بہ بنائیں۔ اچھا، وقار، ما یک آخری طرح یہ جستے کنے چونکہ لین و لیاری ہے تو کا منی الا نیست ہے، مارا بے لینی ہے جتا ما خیر گلے چاروکاں ما شمارا چہ پہلی لوٹاں کہ اناگت آ لین شتا نی ما خیر اچھا چیز نہیں سکے ما، بلے ما وقارا دستا چی گوازینگ نہ لوٹے پمشکا ما گو وقار بلے میں گلے چاروک ترا کوراسی ابھی چارا۔ تو وقار منی جست ایش کہ شما وتی ڈائیلاگ زان، چونکہ من ترا پیسرا ہم جست کو، شما وتی ڈائیلاگ ءَ سوچے، ذہنا ایر کنے، لکھے یا ایشی سر تنگ کنے کہ ما کجام کجام لفظاں بیاریں کہ عوام بکندی یا نہ؟ تو بس انچو بس تئی اے ہما خداداد صلاحیت ہے کہ تو بس ڈائریکٹ ہرچی دپا در کے گوشے یا نہ، ایشی سر تنگ کنے؟ اے چیز تو وت بھی پریشان آں کہ مطلب چہ ٹائم منی توکا چیز کاینت نا۔ کاینت۔ قدرتی مطلب کاینت ما۔ اچھا شوٹنگ بھی، شوٹنگ کے دوران مانا تھا کیمرہ بند مکنے۔ کیمرہ بند نہ کرنا، نہ کرنا، پدا اچانک وری منی اچانک سین ابرے تو ڈائیلاگ۔ پدا ہمیں سین پورے فلم میں تو ہم یکے ڈائیلاگ مردم پسند کر۔ دومی بڑی چیز تر ڈائیلاگ تر خدا چی ملنا۔ بدیا والا کرن، پکوڑا والا کرن، نند پادا کابلی مسوابی ورے۔ تو نندے وت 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 ارے کہ کتی کسے وت گوشنے۔ وت گوشاں تو پدا نوٹ کن یار، اے واقعی کہ ہبر کو، لیکن اے انچو گو بورڈے گے، بورڈ ٹابلی گے، روگا لگا، اے ہبر کو، اے ہبر پدا نوٹ کن تو اے فلم تو۔ اچھا وقار، ما گندے کہ لیاری ءِ تہا فلمانی حوالہ ءَ چی یا ایدگہ چی ءَ کہ ہچ ہما حساب ءَ یک سرپرستی بیگ لوٹی یا اکیڈمیز بیگ لوٹاں۔ تئی خیال ءَ لیاری ءَ چی ضرورت ہے اکیڈمیزانی کہ آیانا کس طرح مئے ازما یعنی پروڈکشن ءَ یا چیزانا کہ استنا دیما بباراں یا دگہ کہ استنا سینمانی تہا آیانی پریمیئر شو بباں یا نا پیش بداراں؟ تو سمجھے کہ ایشی ءِ کمی ہستے یا نزوری ہے مئے؟ کمی ہستے سر، نزوری نہیں نا۔ ایسے گپا گوش تو بداری۔ ہو سکتا کہ انی ما اشکتا گوشی ادا جو بنگے تی نادرا آفیس نے دا، یا چونکا ادا، ادا گوشے کہ ایک مطلب آرٹ کونسل پہ میں دا، ایک اکیڈمی بنگے۔ تو باز وشیں گپے سر، لیاری والے نے خاص طور پر۔ میں یہ خبر تو اشکتگا۔ اشکتا نا، ما بھی اشکتا انگا۔ تو بھی اشکتا۔ کہ سر عمل بیگ لوٹی تو شے؟ لوٹی سر، لوٹی۔ دانش ءِ بارے یک چیزے بگو، ما چا وقار بے دانش ءَ الگ ہے اور دانش وقار ءِ بارے۔ ما دانش ءَ بھی وتی مراگش ءَ کارے۔ شما چوش اور ظاہر نہ ات مرچاں۔ نی بارے دبئی کسے نبی نوکیں فلم شو کنے۔ یہ کوئی مصروفیت ہے یا نہ؟ بس باز بھی توری۔ انا، انا مانگا تا اور ہے سر۔ اور ہے؟ اور ہے، اور ہے۔ مطلب، اب بچا ہما چینل توکا بیتا، ہم چینل توکا بیتا۔ پدا رند بچا وتی کاران توکا مصروف آ۔ گڑا شپانا فنکشن آ جستے ما انی چون ترا خبر تے پبلک نا۔ تو کمو تر اسکرین تے گیپ کنے، اترا تے بلی۔ نی من اشی وقار تو بیا۔ میر پلانی بارا، نا پلانی بارا، پلانی، پلانی بارا۔ مطلب ہمشی ترا گیپ پشتا ما کم ترا نا، ہمشی دیما کیا کوشش کرتا۔ اور پبلک کم دور نے، الحمدللہ تو میں وانی مرے ملے کا۔ فلم باقی دبئی کسے نہیں بنتا۔ میں دو سے فلم پیسر بنتا تھا، ڈاکٹر دلپٹ اور یکے دگرے بنتگ، استر دپا زیرگ۔ ہاں، اے فلم بنتگ، میں سے فلم بنتگ، انی بچا بنتگ سر۔ ہاں، انی مطلب کنٹینیو کار کنگا ہے۔ پدا سینئر ہے سر، اے مارا تو سینئر ہے۔ اے سینئر ہے، ولی رئیس سینئر ہے، نعیم نثار سینئر ہے، اور دگہ بازیں ہستا سر ماری سینئر ہے۔ باقی زبیر ٹھاکر، شکیل وغیرہ۔ زبیر ٹھاکر تو سمجھو میں گوں، میں گوں۔ میں گوں۔ گوں میں ہم میں ہم دائی ہتکا۔ تو باز باز تئی منتوار وقار بلوچ، ما ٹائم کشی کہ گپ و دل و نگوشی کہ بلے مارا اے بے لینی انچو بیوار کتا کہ ما مزید ایشی را جسنا کنٹینیو کت نہ کنیں۔ بلے من، شما مانا پرومس بکنے، شما نیکسٹ ایک ایپیسوڈ میں ایک بار دگہ کنیں۔ انشاءاللہ سر۔ پکا؟ ہما پدا جسنا ایشی شروع کنیں۔ انشاءاللہ باندا پوشی اتکے ما سر۔ اتوار بعد انشاءاللہ۔ انشاءاللہ۔ کوئی بھی ٹائم۔ ٹھیک ہے۔ سر، شما باز باز منتوار، شما باز باز ٹائم کشت۔ لینے ادا لینے، کنڈنے ادا لینے، چنگے ادا لینے۔ باز باز۔ گلیں چاروکاں، وقار بلوچ، شما اے گپ گوش داشتا، ہچ آئی ءِ اسٹائل ءَ، آئی انداز ءَ، آئی چیز ءَ چینجنگ نیاتکا۔ مئے خوشی ات کہ ما وقار بلوچ ءَ بیاریں، شما گپ تران بہ فرمائیں، شما اے گپ گوش داشتا۔ نوں دیمتریں پروگرام ءِ واستہ منا رحمان آزگ ءَ بدیت رضا، مئے چینل ءَ الم سبسکرائب بکنیں اور بیل آئیکن ءَ پریس بکنیں تاکہ شمارا نوک نوکیں اپڈیٹس رسان بکاں۔ ہمے دانکا منا بدیت رضا، اللہ حافظ۔